ٿي ويس، برباد ٿي ويس، منهنجو ڪجهه به نه بچيو آ. ڳالهه ٻڌ ڀلا، زيادتي ڪرڻ وارا جوابدار گهڻا ها؟ معنيٰ 1 2 3 4 500؟ هڪڙو هيو صاحب جوابدار. هڪڙو هيو، مان وري سمجهيو درزن ها. ان جي اها مجال جو منهنجي حد جي اندر اڪيلو وارداتون ڪري منهنجي بيعزتي ٿو ڪري. گهٽ ۾ گهٽ ڏهن 12 ڄڻن جو ٽولو ته ٺاهي ها نه ته گهٽ ۾ گهٽ منهنجي عزت ٿئي ها ته وڏو ڌاڙيل پڪڙيو اٿئي ها. صاحب هاڻي اسان جي عزت تي ڏينهون ڏينهن خطرو وڌندو ٿو وڃي. بلڪل. جمعداري هي توهان ڇا ٿا ڳالهايو؟ توهان اڃا منهنجي ڳالهه ناهي سمجهي. او ميڊم مان سڀ سمجهان ٿو، سڀ ٿو سمجهان مان. اهو ٻڌ تنهنجو نالو ڇا آهي؟ ميسڻي نالو آهي منهنجو. ميسڻي؟ مهانڊن مون ته نٿي لڳي. جمعدار صاحب اهو منهنجو نالو آ، ڪردار جي ميسڻي ناهيان. عادت ناهي معنيٰ ڇٺي جو نالو آ ميسڻي. واه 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 جو پيء تنهنجو تنهنجو نالو رکيو آهي. واه واه. ٻڌ ڀلا ان جوابدار جو نالو ڇا آهي؟ جمعدار صاحب جوابدار منهنجو مڙس آهي ۽ نالو اٿس D D. D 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 T ته ميڊم ٻڌو هوسي جيڪو ٽرين تي ٽڪيٽون ڪٽيندو آهي. اهو ڊي ڊي ته مان پهريون دفعو ٻڌو آهي. ڪهڙو نالو آهي اهو ڊي ڊي؟ ڊي ڊي معنيٰ ڌڻي ڏنو. چئي جو ويم اڳي، صاحب ٻوڙو آن ڇا؟ سڄي جهان کي ڌڻي ڏنو آ، توکي به ڌڻي ڏنو آ ڊي ڊي. منهنجي هاڻي اين سي داخل ڪيو. ڪنهن تي سهڻا سائين، ڪنهن تي، ڪنهن تي ميڊم. واهه صاحب واهه، تون ته وڏي فلم آن. صاحب تون ته اهڙو ڊرامو آن جو ماڻهو ته وڃي ڏيهن کي نه سڏن. باقي نه ته ڇا پٽ، 50 سال جو تجربو آ. صاحب ميڊم چوي ٿي ته هن جي مڙس هن سان واردات ڪئي آ، ائين نه ڊي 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 آ. پر قاسم مان يار ان کي واردات ڪيئن سڏيان، مڙس جا ته زال تي ڪيترائي حق آهن نه. ها سائين ها، صاحب صحيح ٿا چئو. هن موئي کي اتي ڪيئن ويهاريو اٿن، تيلي ڏيئي ساڙجين. معاف ڪجو محترمه، اهو ڀلا تيلي ڪنهن کي ٿا ڏيو؟ صاحب اهو اسان ٻنهي کي، هڪ هن چٻي کي، ٻيو مان کي، ٻيو وري ڪنهن کي بابا. اهو ٻڌ، اهو ڀلا ڇو؟ ڇو؟ او صاحب، اهو انهيء لاء ته توهان اڳ ۾ ئي سڙيل آهيو. ها، مان سڙيل آهيان، تون باقي ازها جا ڪنوان سٺو آهين مان کان. صاحب، ان ڪري جو ٻڌندا آهيون ته ماء پيء جو پٽيل پوليس ۾ ڀرتي ٿيندو آهي بابا. اڙي پوء ان جو اهو مطلب آهي ته هي صاحب پيء ماء جو پٽيل آ ۽ صفا سڙيل آ. اڙي مان چوان ٿو بس. جمعدار اهي بڪواس نه ٿا ڪرن، ٻئي سورانا سچ ٿا چون. تون وري ڪهڙي باغ جو زيتون آهين؟ هن مهل تائين نه اين سي داخل ڪئي اٿئي ۽ نه ئي وري مجرم کي پڪڙڻ لاء نڪتو آن. صاحب هي مجرم حاضر آ. هي آ صفا ٻوٿ چيڻي جهڙو اٿس. صاحب هي آهي منهنجو مڙس، ٺڳ چور مڙس. آء ڇوري وڏي برائي ٿي، هن ڪاري ٽوپ مهاڙي سان شادي ڪئي ٿي، هن کان ته مان ڀلو آ. منهنجو مطلب آ ته بس هن جو ڏوهه ٻڌاء. صاحب هن مون سان ٺڳيء سان شادي ڪئي هئي. منهنجي جڳهه کپائي ڇڏيائين، منهنجو سون کپائي ڇڏيائين، منهنجي گهر جو سامان کپائي ڇڏيائين، مان کي لٽي ڇڏيائين. مون کي معاف ڪر، انسان کان ئي غلطي ٿيندي آ، مان به انسان آ. رو نه، رو نه، مون کي معاف ڪر. ايو محترمه، هن خوبصورت انسان جو ڀلا نالو ڇا آهي؟ صاحب هن هن جو نالو چنڊ آهي. دانگي منهن جي. اڃا جيئرو دانگي منهن. دانگي منهن دانگي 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 دانگي. صاحب هن جو نالو ته سج گرهڻ هجڻ گهرجي جڙاء بات ياد ۾. بلڪل خدا جو قسم اڄ سينڊل گپ ۾ گچي پيو آ. صادق! جي سر. اڙي هن نڀاڳي کي هاڻي وڃي لاڪپ نمبر 7 ۾ واڙ. جي سر. معافي معافي. هل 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 الائي ڪيئن تو چنڊ کي مان ايڏا سال برداشت ڪيو. شابس آ توکي اهلي ڊانڀر جي ڊٻي کي ساڻ کنيو ٿا اٿو. اسان کي ٻڌايو ها ته مان سپاهي موڪلي ان لعنت کي تنهنجي گهر مان ائين صاف ڪرايان ها جيئن سنڌ مان امن صاف ٿي ويو. ويهه ويهه بيٺي ويٺي ڪچهري ٿي وڃي. ويهه.